نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم. بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم. وقال النبي صلى الله عليه وسلم تنكح المرأة لأربع: لمالها ولحسبها ولجمالها ولدينها. فاظفر بذات الدين تربت يداك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم احفظ الإسلام والمسلمين. اللهم ارحم المسلمين في كل مكان. اللهم ارحمنا وارحم المسلمين في كل مكان. اللهم إنا نسألك إيمانا كاملا وعملا صالحا وعلما نافعا ورزقا واسعا وشفاء من كل دعاء. اللهم اشفنا واشف أمراض المسلمين. اللهم اشفنا واشف أمراض الغائبين. رب ارحمهما كما ربيانا صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. جوانا وارچ مصراو
ستستا آخر منزل جوانا وارج متراو ستستا آخر منزل سنش توحيد سنة آو تتستا آخر منزل سنش توحيد سنة آو تتستا آخر منزل مرنز ملك استامات خبر چاوات کرالو مرنزن ملک استامات خبر چاوات کرالو سلزاد سفر سمبراو ستستا آخر منزل جوانا وارج متراو ستستا آخر منزل تطل رج رج محمد مصطفى سندي باك دينك تونك صلى الله عليه وسلم تطل رج رج محمد مصطفى سندي باك دينك تونك يغت زول عالمك تلراو ستستا آخر منزل تنش توحيد سنة آو ستستا آخر منزل لوكن باون تجاني گو مغربان استسن خالد لوکن باون تی جانی گو مگر پان استسن خالد نبیین کل کر گراو چتستا آخر منزل جوانا وارچ متراو ستستا آخر منزل تنش توحيد سنة آو ستستا آخر منزل ابتداء آغاز سندر تمام قسمك تعريفات تحليلات تسبيحات بزرگی بلندی بڑائی ازل بڑا بدستان لا شریک لا زوال بے مثال پروردگار عالمین بے شمار درود و سلام درود و عظمت درود و برکات درود و رحمت اسن یہ مجلس ان طرف بالخصوص تو تمام امت کی طرف بالعموم سانی دل کس قرار چشمن ہند شہجار کائنات کس رہبر کامل رہبر عظم رحمت للعالمین پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام بعد اللہ تعالی سن فضل تے احسان تمس رب کائنات سن فضل و کرم شامل حال است مسلمان تات گرس اندر پنن پان دیون وفادار تو وفا شار پیش کرت یس گر یس زمین ہن ٹکر تمام روی زمین اندر ساروی کت محبوب چو اند اللہ کز بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
أحب البلاد إلى الله مساجدها. رب كائنات نزدیک ساری کوت محبوب جگہ محبوب جائے محبوب زمین ٹکر الى الله مساجدها سچ رب اس نزدیک مسجد وابغض الى الله وابغض البلاد الى الله اسواقها ساری کوت بدترین ساری کوت ناپسند جگہ ناپسند جائے رب اس نزدیک سگو بازار اس کو ربن یہ خیر تے آتا یہ تے اس ایک طرف خیر چی مجلس اندر برکت واجنی مجلس اندر یہ تو مجلس اندر کر کیا خیر ربن یک جا سانی خطر جامع گوڑنی خیر اچھ زمین ہندس عظمت والس ٹکرس پیٹ زمین ہندس پسندید ٹکرس یس پسند چو ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ دویم خیر چھو یہ سا مجلس یہ سا برکت واجن مجلس تا عظمت واجن مجلس یہ میک انعقاد کرنک حکم اس امت اس کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر چیز گارس اندر تی حقو یہ مجلس نکاح منعقد کرت اگر چیز عام مادانس اندر ٹینٹس اندر تی حقو یہ مجلس نکاح انعقاد کرت مگر ونکن زون یم انتظامیان ونکن زون یم کوڑی مل یا یم گبر مل ای غنیمت کہ یلی سی نکاح کرو یہ مجلس انعقاد کرو امی نئی زندگی ان شروع یس یمن دون بوچن گچ یہ گسی گسن مسجد پیٹ الحمدللہ رب کرن یمن کامیاب تے کامران ابتدا سندری کرو رب زار پار ات رشتس کرن مضبوطی عطا پروردگار امن دنوانی خانن کرن آباد پروردگار امن کرن پانوان مایت محبت عطا پروردگار آمین یا رب العالمین بیا خیر چویت مجلس اندر یم لحاظ تی ایلیس اکثر نکاح چو وچن تت اندر چو سو لڑک یا سل لڑکی گر حضر آسن یمیس لڑکس یا یمیس لڑکی اس نکاح چو آسن کرن مگر یت مجلس چھو یہ خیر تی یت مجلس اندر چھو سو لڑک تی ایسی پنن سو برادر تی بنفس نفیس موجود ام سندس یہ رشت مضبوط کرن خطر چھو یت نساویت رب کرن ام ست خیر آتا ام ست کرن کامیاب تی کامران ام سندس کاروبارس کرن برکت پروردگار آمین یا رب العالمین یسی مجلس امی مجلس ان حوال کرب کیا چیز تو ابرونٹ کرن بیان کیا گزرشات روزن کوڑی مولستی کیا گزرشات روزن گبر مولستی تو پنی سمس برادر اس خطر تی انشاءاللہ اللہ تعالی اس کرو زار پار از دی ونت بوزن پت عمل کرنک توفیق انشاءاللہ انشاءاللہ آیت کریمہ کرنے سورہ نور چ تو ابرونٹ کن تلاوت خطب کس آگاز سندر الزن یسو خطب شو خطب مسنون یت اندر روز اکثر چور آئے مبارک تلاوت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ آئے مبارک کر میں امی علاوت توہی برمت کن تلاوت یت اندر اللہ تعالی توہی تی میں چو ذمہ دار چھوراون والدینن چو ذمہ دار چھوراون سرپرستن چو ذمہ دار چھوراون کمی خطر وَأَنْ وَنْكِحُ الْأَيَّامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِمْكُمْ اللہ تعالی کرن حکم اے سر پرستو اے والدانو اے یمس اولاد آسے بے نکا اولاد آسن والو یمت توی اندر بے نکا مرد بے نکا زن یمن طاقت چو نکاح کرنک یم نکاح سکابل چھ تیمن کرو تو نکاح یعنی امتی بے نکاح چھ مگر طاقت چک اندن سرپرستن اندن والدینن اندس پترس مامس بائس یستی من سرپرست آسی تیمیشو حکم کرن پروردگار کی توی کرو یمن نکاح نہ صرف یمن یوت بلکہ والصالحین من عبادکم و امائکم یم توی اندر نیخ گولامت نیخ لونڈی چھ تیمن تی کرو نکاح یل تو نکاح کرو تو کیا کرو عطا پروردگار یل اس اکثر پنن بستین کن چھو وچن پنن سوسائٹی کن چھو نظر تراؤن
أشي دبن كونسي پنس برادرس أشي وانا پنس كونسي همسايس كيازن باچس کرن نكا نازون چنا اش نوكري پرارن نازون ما شو پنن واتو زيانن وي ما شو پنن واتو کاماون مگر پروردگار عالمين چه امس کرن حكم امس مالست امس ماج امس سرپرستس كي توي کريو امن نكا يل توي امن نكا کريو إن يكونوا فقراء هرغا يم فقراء هرغا يمن مال دولت كم آس هرغا يم كماون كم آس زيانن تميانن كم آس يغنيهم الله من فضله يليم يت سنت اسپر عمل كارن يو سنت قرار جد محمد رسول الله صلى الله عليه وسلم تمو فرمو ان نکاح من سنتي يسي نکاح شو مانو تاتو سنتو مزاق سنت اگر چو علماء کرام چو بانن يمس طاقت آسي چاہے تمس اکنامک آسي یا فزیکل طاقت آسي يس دنوئی طور سٹرانگ آسي امس بیٹ چو نکاح واجب سبدن مگر اصل چو یہ کہ علماء دون قرار شو مستحب سنت رسول صلی اللہ علیہ وسلم رسول الله صلى الله عليه وسلم قربان بيان شو سنت اش بيان تاتو سنتو مس فمن رغب عن سنتي فليس مني يم مين سات سنتس مين سات تاتي سنتس انكار كور سچون مياني امت اندر ات سنتس بچيس عمل کرني آمد رب سن دربار الله تعالى دمن يلتو ات سنتس بر عمل پیرا سب دو يغنيهم الله من فضله اگر چی کوڑ اگر چی لڑکو تامت کماون کاموس ام سندس مالس برکت کاموس ام سندس زیانس برکت کاموس مگر یلی یت سنتس پر عمل کر یغنیهم اللہ من فضله ام سندس کماونس ام سندس زیانس ام سندس کاروبارس کر برکت پروردگار ام سندس فقیری کر دور پروردگار ام سندس غریبی ام سندس مسکینی کر دور ذات ذوالجلال حضرت اللہ جل شانه جل ذكره يغنيهم الله من فضله والله واسع عليم سپر وردگار يس امسن جي غريبي دور کر يس امس امير تو مالدار بنائي سچو وسعت تاون وول سچو کشادگی تاون وول سچو علم تاون وول كمس شما رزق وسعت سندر عطا کرن كمس اندس رزق شما برکت کرن يزانن وول ذات ذل جلال حضرت الله جل شانه جل ذكر امي آي مبارك تل چه ز چیز اهم نقط زعت نيرن گنک ون کی حول ایام منکم انکم مطلب ایچو حکم سرپرستن ایچو حکم والدانن ایچو حکم یس امس اولادس یا امس لڑکس یا امس کوڑ سرپرست آسی تمن چھو حکم کہ تو کرو ایمن نکاح گو مانا مطلب چھ نیرن یم یمس لڑکی اس نکاح شکارن یہ نکاح چھ ضروری ایمس لڑکی خاطر چھ لازمی ملزوم یہ گس سرپرست سن اجازت سوت نکاح کر ای گس نہ سرپرست سن اجازت بغیر نکاح سندر پان دی پیش کر اگر نیم سرپرستن اجازت ہو چھ صحیح اس پوز اسلام چھ دپن گڑ گس دون بوچن ہن رضا مندی چھ یت رشتس مز لازمی ملزوم یہ چھن سو رشتہ یس زور ٹھوسو یہ چھن سو چیز یس ایکس انسان اس ایکس لڑکس یا ایکس لڑکی زور ٹھوسو اسلام چھ دپن زبردستی یا لڑکا گس ماٹ ویٹ یا کوڑ گس ماٹ ویٹ تو کریو یمن نکاح تو کریو یمن نکاح مگر کوڑ خاطر چھ لازمی ملزوم امس گس آسن سرپرست سند اجازت اگر ام اندی اجازت بغیر کر بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم امرات نکحت بغیر اذن ولیہا ام کور نکاح کر ام کور پنن پان ام ہم شیر انسان پنن پان نکاس مزدود پیش کرت مگر ام سوسن ولی سند اجازت ام کور بغیر ولی سند اجازت بغیر ات کور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فنکاہ ہا باطل
یعنی کانچو باطل یت منزن لڑکی سرپرست سندس جازت ساش تابدار یعنی کانچو باطل یعنی کانچو باطل تریلت کارن بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوڑ نک چیز دویم چیز آئے کریم حسن در رب کرن بیان یکونو فقرا اگر چو تام لڑک سندس مالس چن برکت اگر چو تام لڑک چن تیو دا کماون اگر نو تام لڑک سندس مالس چ برکت مگر رب چوس کرن بیان این یکونو فقرا یغنیهم اللہ من فضله یل سنی کاسن در پنن پان یہ میرا دسان دک پیش کرت جنس دل سندرا سے اراد امنی کاسد کرم پاک دامنی عطا ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ یل سے یہ اراد دینی عطا سے بیان چی کرن رب کائنات یغنیہم اللہ من فضلہ پنی فضل سد بنائی گنی پنی فضل سد بنائی امیر پنی فضلت کرم سد بنائی مالدار ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ بلکہ بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثلاث حق علی اللہ یعونوہم تر انسان چتیم تر شخص چتیم یمن مدد کرن واجب شب سبدن ذات ذوالجلال حضرت اللہ یعنی یوند مدد مٹی چوت مت یمن مدد کرن مٹی چوت مت پنی ذات اس پر واجب شکر من ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ تیمن من چاک وناکہ الذی یرید العفا یہ میں گرز خوتر کرنے کا میں کر پانک دامنی ام نکا سجاتا ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ ام اس شم مدد کرن وجب سبدن ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ مگر اگس پست یقین آسو اگس مستحکم تو مضبوط ایمان آسو اگس مستحکم تو مضبوط ایمان آسے اس کرو نکاح اس کر مدد ضرور ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ کیا زیم نکاح کو ام سند دین نصب دین چو مکمل سبدن فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا تزوج العبد فقد استکمل نصف الدین یل اخر اب سند بند یل اخر میون امتی نکاح سندر چو پانن پان کرن پیش ام سن نصب دین چو مکمل کرن ام نکاح ست ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ فلیتق اللہ فی النصف الباقی ام پدرب کرن حکم دیون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چون دین گو مکمل نصب مگر یس باقی نصب رو دوی ات نصب سندر کی بنج خوچن اول در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ خوچن اول کیا جی بین یک یہ مسیح خود بھائی نکاح سندر خود بھائی مسنون سندر آیت کریمہ چھ پڑھن تت اندر چھ گڑنی چھ آیت سورہ آل عمران کے حوالے رب کرن بیان یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے پانوان رشت کرن والو اے با ایمانو اے ایمانن والو اتقوا اللہ توی دن وی خاندان بنیو کھوچن ویل در دربار حضرت اللہ گو حکم چیت نصب سندر تی بنیو خوچن ویل در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ اتندر تی بنیو تقوی ہاون ویل پرہیزگاری ہاون ویل اتنا دیکھاؤ اتنا ہاو باؤ اتنا فضول خرچی اتنا اسلام اس نبر گچو اگر اسلام نبر گئیو تیل سون خود بھائی نکاح پڑھن تو بوزن نہ چھ فائدہ پڑھن والس تو نہ چھ فائدہ بوزن والس
أميك مدى مقصد شو اسپاؤس ذمہ داری پانس یاد اسپاؤس ذمہ داری لڑکس یاد اسپاؤس ذمہ داری پنیمس ہمشیرس یاد یا ذمہ داری امس اسلامن کر آید یا ذمہ داری امس آید کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم النکاح سندر سے پان دخ پیش کرت تو کیا کری اللہ تعالی عطا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو کر بیان دل تو نکاح سے چھاڑ نکاح سے اندر چور چیز وشنی ون چورو چیزو زری ان میں اتر کس خود بس اندر تھی چورو چیزو زری چو ایکس کوڑ سے ایکس زن سے نکاح کرنے ون چورو چیزو من چو کہنت کا چیز یہ لڑکی یہ انسان پریفر کرن یہ میں زری ایمس لڑکی سے دی ایمس زن سے نکاح چو کرن تنكه المرأة لأربع لمالها امسون مال دولة وچت ولحسبها امسون حسب نصب وچت اشت تايد خاندان شكور بكار امس نکا ممیل عزت اشت مال دار كور بكار امس نکا ممیل مال ولجمالها اشت خوب صورت كور بكار خوب صورت هندس وجه سپر امس نکا سوريم كور بيان رسول اكرم صلى الله عليه وسلم ولدينها سوريم چيز شيوان وشنا امس كوري اندر چو دين يل دين اس برابر كاريوك رسول الله صلى الله عليه وسلم كور بيان فزفر بذاج الدين تربت يداك تو يبينيو دين اس ترجي دين ويل تو يبينيو دين برابر كارن ويل تو يبينيو دين اس پر زور دين ويل تو يبينيو دين دار كور چھانن ويل تو يبينيو دين خاتون دیندار گرواجین سانن ہوئی ال تو نیخ گرواجین عطا کر وہ پروردگار بنا انسان امس ہمشیر اس نیخ تو صالح پروردگار تمام ہمشیر انسان یم بانکا تم انسان یم بینکا چی تم انسار نیسان بنا انسار نی بانکا صالح تو پرہزگار ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر آمین یا رب العالمین یمس نیخ گرواجین حاصل گئی یمس نیخ خانداری میلے بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اربعۃ من السعادة چور چیز چور علامت یمس انسان ساسن یم چیمس انسان سے سعادت مندی یم چیمس انسان سے خوش قسمتی ہنز علامت یم چیمس انسان سے خوش قسمتی ہنز نشانی اتندر گن کوئی چیز المرأة الصالحة یلنی ایک گرواجی یلنی ایک خاتون آسی نکھا سندر عطا کرمز رب کائناتن یہ زنجی چجو خوش قسمت در دربار حضرت اللہ جل شانہ جل ذکر ال سے نیک نکاح کری عطا پروردگار سزنج مسج خور یسن پروردگار والمسکن الواسع یل وسیع عرید گراسی وسیع عرید مکاناسی یہ عزیزانن یچم از تربی حضرت اللہ والجار الصالح یل نیخ ہمسایا سی یل صالح ہمسایا سی یہ عزیزانن یچم نعمت یچم خوش قسمتی از تربی حضرت اللہ جل شانہ جل ذکرہ والمرکب الہنی یل رت سوار آسی سوار خطر عطا کرمت ربن یہ عزیزانن یچم خوش قسمتی یچم سعادت مندی از تربی حضرت اللہ جل شانہ جل ذکرہ الس نیخ گرواجن ساڑخ نکاس اندر چکری کیا چیز عطا پروردگار کیا فہد دی چا ام ستن پروردگار گنک فہد کیا دی یس نیخ گرواجن حاصل کرے عطا کرے پروردگار امس کر سکون راحت آرام چ زندگی عطا پروردگار شسن بوانن شو سورة اعراف کی حوال رب کرن بیان هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن اليها اجو سوئی پروردگار سنزاد اجو سوئی ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ
يم توي سوري اكسي نفسس نشكر وقد يعني آدم عليه الصلاة والسلام وجعل منا زوجها امسي آدم عليه السلام اسنش امسي نفسس نشكر نمسن جوڑ پد امسن خندارين پد الپد کرن کمی خاطر ليسكن إليها تاکی کرم اس گرواجن نسکون حاصل گو نکاس اندر چھ سکون نکاس اندر چھ آرام بیان کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ایماناً والو اے رشت جورن والو توی بینیو رشت جورن سندر تی خوچن والدر دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ رشتہ سندر خوچن کیا گو رشتس اندر نکاس اندر خوتن ربس کیا گو یہ تقوی یہ پرہیزگاری ہاوی یت رشتس اندر تی کیا گو بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یستون نکاس یہ نکاچو تل برکت وول یہ نکاچو تل خیر وول یہ نکاچو تل عظمت وول ایس روحو یلی اتنی کاس اندر سادگی آسے یلی اتنی کاس اندر کم خرچ آسے یلی اتنی کاس اندر سمپل سٹی آسے یوئی زن جو بہترین نکا یوئی زن جو برکت وول نکاز تر بی حضرت اللہ جل شانہو جل دیکھ یت رشتس اندر توی کھوچو رب سنگس ذاتس تت رشتس زنجو ات اندر چھ برکت ات رشتس اندر تھجو امید اس کر سکون آتا ذات ذل جلال حضرت اللہ جل شانہو جل دکرہ یت رشتس اندر نے تقوی آسے ربس کھوچن آسے ربس کھوچن گون اسے آئے مسجد اندر پنن پان دت پیش کرت یتنس گھنٹس یا اڑس گھنٹس یا دون گھنٹن اس دبو شاید چھ یوئی کھوچن ربس نہ رب دبن یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ربس کھوچو تیوتا یوتا ربس کھوچن حق چھ یوتا ربس کھوچن حق چھ کھوچن حق کیا گو ربن یس چیز تہند خاطر حلال کر تزانیو پنس پانس پر حلال یہ ربن تو ہی پیٹن حرام کر تزانیو پنس پانس پر حرام پانے بنزون حلال و حرام تمیز کرن والی پانے بنزون پنس پانس پر سو چیز حرام کرن والی اس تو ہی خطر ربن حلال تو پانے بنزون سو چیز پنس پانس پر حلال کرن والی یہ سو ربن تو ہی پیٹن حرام چکر مات اگر یہ کردار تو ہی تمنش اوس یہی گو تقوی یہی گو ربس کھوچن یہی گو ربس تیوتا کھوچن یوتا دنس کھوچن حق چھ ولا تموتن الا وانتم مسلمون اے رشت جوڑن والو یلی ہا تو مریو مرن وز گسو تو آسن مسلمان یتن تو رشتس اندر تم چیز کرو پیش یتن تو نکاح کرنس اندر تم چیز انو بروٹ کن یم چیز سماج خطر یم چیز غریب کوڑی خطر یم چیز اسلام چھ منع کرمی یم چیز منع چھ کرمی سن سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنا فضول خرچی آسی اتنا اسراف آسی اتنا زول آسی اتنا ڈاوری آسی اتنا دہیج آسی اچھا اکثر گبر مول یہ لیوان کوڑی مل سنجز گارس اندر یہ بڑ نرمت امس کور مالس یہ بنا پن جگر حصہ یہ بنا پن جگر حصہ پن گھر بچ مے نا کہین ضرورت مے صرف چان کور ضرورت مگر یل نکاح گسان زرت گسان چور رت گسان وری گسان پتہ تم کور کل تسان مالس فون صبحن آسن ماجی فون کال آسن اکس رشتہ دارس فون مے سی یم طریق ٹارچر گسان مے سی یم طریق ونکن ظلم زیادتی گسان وجہ کیا ات نکاس اندر ات رشتس اندر امس کور سی پتہ زیادتی گسان
وجہ چھو فز پر بذات الدین تربت یاداک اچھن آسن نکاح کرنے ویز آت ترجی دسمس کیا کہ اچھا دین دوری اگر ادگارس اندر بھی نکاح کر اگر بھی یہ کور یہ ہمشے یہ پنی گارچ بہت بناون چیسین امیس اندر چھا دین دوری امیس اندر چھا سو کردار یس کردار مطلوب تو ربن یس کردار میار تو اسلام یس کردار میار تو کوڑ ہند خاطر لڑک سند خاطر اسلام انت اسلام ایک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کس کردار تو میار ولا تموتن الا وانتم مسلمون یتنو تو مریو مگر مرنویز گسو تو آسن مسلمان مطلب گو اگر نہ تو تم چیز نکاس اندر رشتس اندر کریو یم تو اسلامن منع چو کرمی یل تو پنن پان تمو نش دور تھایو تیل مریو تو ایز مسلمان مگر اللہ بچوین اگر تو نکاس اندر تمن چیزن جائے دسو رشتس اندر تمن چیزن جائے دسو یم چیز اسلامن منع چو کرمی یم چیز تراؤن حکم ترک کرنک حکم اس دتمت اسلام انت اسلامک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل چکرن بیان تیل آسیات اللہ بچوین ات رشتست ات نکاس اندر فساد فتن اللہ کرن یت نکاس تمنش محفوظ معمون یت نکاس کرن روش پروردگار امن دشوینی بچن کرن مائی محبت آتا امن دشوینی خانن کرن مائی تو محبت آتا آمین یا رب العالمین امت کن جوانن چو حکم دتمت امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم نوجوان ونکنس یت دور حاضر اس اندر یت سانی سوسائٹی اندر پن ٹراکن چ ڈیویٹ گئی یم نوجوان ونکنس تم وطن چ ڈلمت یس وقت معیار تو اسلام یس وقت معیار تو امس نوجوانس خاطر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوئی چھو وجہ سانے رشتن چھن پت زیادہ وقت نیرن کی یوئی چھو وجہ سانے نوجوان لگ اسلام اس بجائی ڈرگسن اندر اپینس اندر ادویاتن اندر منشیاتن اندر یم آورائی سوشل میڈیا ان یم آورائی ڈریم الیون یم آورائی کنتام کنتام برائی مگر یہ امسی نوجوان اس حکم چکرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم کیا شو یا معاشر الشباب امان امت کے نوجوان امان امت کی جوان ابوز پیغام یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج یلسے طاقت لبک یل سے استطاعت آسی نکاح کرنے سوز نکاح کران یہ مالس کے حکم یہ ماجی کے حکم یہ سرپرست کے حکم اس سرپرست امس انسان اس امس لڑکس یا امس کوڑیا آس کیا اگر یہ برائی اندر گو مبتلا اگر یہ غلطس کن گو مبتلا امیک ذمہ دار چھ برابر تیوتا یوتا یہ پان چھ ذمہ دار امی خود زیادہ چھ ذمہ دار یس امس مول یس امس سرپرست آس اس نے امس نکاح اندر جلدی چھ کر اس نے امس نکاح امس رشتہ ثاڑن کوشش چھ کر یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج یل سے نکاح کرک نکاح اندر کیا گسی چھ مقصد آس فانه غض للبصر گنک چیز گچی آسن مد نظر باگر میں کاسمز دم پنن پان پیش کرت میانن چشمن گچ جو کاؤ کرن تام ذریع پروردگار یم میان چشم سوسائٹی منز دشن تو کھوڑ چی وطن امن گچم جو کاؤ کرن امی نکا ذریع پروردگار یتو یود نکی واسن لیل فرج دویم چیز گچی آسن یار دویم مقصد گچی آسن نکاس اندر مینس عزت از مینس شرمگاس کرم ذریعہ حفاظت پروردگار ون اگر نچے طاقت چوئینے کا کرن خطر ومن لم یستطیع اگر نچے استطاعت چکتاون اگر نچے طاقت چکتاون
تلچو يحكم كرن محمد الرسول الله صلى الله عليه وسلم فعليه بالصوم تلديج پنن پن روزدار پیش فإنه له وجاء يمني روزن بنائي چاني برايو نش يمني روزن بنائي چاني غلط غصن نش دار پردت دیوار ذات ذوالجلال حضرت الله جل شانه جل ذكر إلس نكاس اندر دين داري دخ ترجي إلس نكاس اندر نه خاتون نه گرواج ان ساڑی ہیں چه کوری بہترین خزانہ عطا پروردگار ہیں چه بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا اخبرکم بخیر ما یکنز کیا تو کرونا بائم کت نجبا خبر ایک اس انسان اس کچھ بہترین خزانہ از طرف حضرت اللہ المرأة الصالحة اکس انسان اس یلی نیک گرواج یاس یلی مس نیک نکا میلی صالح نکا میلی از انجو میں چو بہترین خزان میلو متاثر بھی حضرت اللہ جل شانہ جل ذکرہ یلی کوڑی اندر دین داری یاس یلی چانی سمی جوڑ سندر دین داری یاس بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا نظر الیہا يلتاي مس كون يكون يلتاي مس خندار نيكون يلتاي مس پن جوڑس كون نظر آسطراون سرته يا سيچ خوش كران چاسك مس كون نظر تراون سدي سكون لبان وإذا خامنها يلتاي پن گرن عبر آسك يلنس گر چوك موجود آسن حفظته چونس عزتس پنس عزتس پن شرم پن حیاس آس چونی گرواجن حفاظت کرن واجن بنان واذا امرها یلس امس خاتون امس گرواجن آس حکم کرن امر دون کان تہ قومن اطاعته یاس چونس حکمس تابع دار یاس چونس حکمس فرما برداری اختیار کران مگر فرما بردار کر بنی گرواجی ایم چیز کرن ول کر بنی کوڑ یل چا گوننا تھا سیت وچھمت امس کوڑی اندر امس مینی جوڑس اندر چھا دین داری بھائی نکا کر اسام تک واجب پیٹھ کرن اسام تک کردار اس پیٹھ کرن اس کردار میں انی خطر معیار بنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم يلتوي نكاح كريو يلتوي نزديق شو كاز رب شو أنا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة كائنات كرودن والو طيب بنيو خوتن ول پرورد غارس تمس رب از بنيو خوتن ول يم ربن تو ایک سی نفس اس نش پود کرو يعني آدم علیہ الصلاة والسلام اس نی وخلق منا زوجها امسی آدم علیہ السلام اس نش امسی نفس اس نش کرن امسن جوڑ يعني حوا علیہ السلام المائی تفاسیر دپن یسی خاتون آئی پود کرن یا آئی لڑکا انتل پود کرن یسی لڑکا انچی اسی کروڑ اسی بینڈڑ اگر یہ کوشش کرک یہ سائی کرک کہ بکرن یہ لڑکوں سٹریٹ کرنچ کوشش بکرن یہ سیود کرنچ کوشش اٹ ول کریک اٹ ول بینڈ یہ پھٹ اتھ گژھ نقصان مطلب کیا گو مفسرین کرام سمجھاون یس یہ خاتون پودا آئی لڑکان نش کرن ایمان تن زن دی آئی لڑکوں اس یہ کروڑ اس یہ بینڈ امس اندر چھ کمزوری اس مرد سن خود کمزور جسمس قرار اسلام ہے اس مرد سن خود ہنا کمزور جسمس قرار اسلام ہے امس اندر ہے کہ کمزوری ہو اس ام سندس رنس اندر گس پگا کمزوری سانے مس ہمشیر سندس وطنس بیانس اندر گس پگا کمزوری چینس گھرس مز یلی وات ات تگن امس مز رنن مز تگن امس پنہ سہر باب سو پیش یون مز تگن امس پنس خاندار ست پیش یون مز تگن امس پنن درین پنن زامن ست پیش یون مز گس امس ڈونس اندر غلطی
مگر ژٕ کیٛاہ بَنیٚکھ تَمہِ ساتہٕ اگر ژٕ بَنیٚوکھ یہِ لڑکٲنۍ شۄد کَرَن وول اگر ژےٚ یہِ أمۍ سٕنٛز غلطی اُچھالنٕچ کوٗشِش کٔرٕتھ اگر نہٕ ژٕ أمِس معاف کَرَن وول بَنیٚوکھ اگر نہٕ ژٕ أمۍ سٕنٛز یِم غلطی نظر انداز کَرَن وول بَنیٚوکھ تیٚلہِ گژھِ چٲنِس رِشتَس نۄقصان اللہ بَچٲیِن چون رِشتہٕ ہیٚکہِ پھٕٹِتھ تیٚلہِ گوٚو مَردَس أمِس گوٚبرَس تٔمِس لٔڑکَس چھُ یِوان دَرس دِنہٕ أمِس اَندَر آسہِ کَمزوٗری کیٛازِ یہِ چھُ اَکہِ ماحول منٛز اَکہِ گَرٕ منٛز نیرُن بیٚیِس گَرَس منٛز دٲخٕل گژھُن بیٚیِس ماحولَس اَندَر دٲخٕل گژھُن تَتِنَس آسہِ رَننُک حِساب الگ تَتِنَس آسہِ وۄتھنُک بیٚہنُک حِساب الگ تَتِنَس آسہِ کَتھ کَرنُک حِساب الگ مگر أمِس کورِ أمِس سانہِ ہمشیرَس چھُ یہِ پان اَتھ ماحولَس منٛز ایٚڈجَسٹ کَرُن أمِس چھُ اَتہِ فِکٕس کَرُن ژٕ چھُکھ کانٛہہ چیٖز اَنان پنٛنِس گَرَس اَندَر نوٚو اَتھ فِکٕس کَرنَس اَندَر اَتھ سیٚٹ اَپ کَرنَس اَندَر چھُے ژےٚ کینٛہہ وقت لَگان یِتھَے کٲٹھۍ ییٚلہِ یہِ کوٗر اَتھ گَرَس اَندَر واتہِ أمِس لَگی ضروٗر پَنُن پان فِکٕس کَرنَس اَندَر کینٛہہ وَق اَتھ وقتَس اَندَر ہیٚکہِ أمِس کَمزوٗری روٗزِتھ یہِ چھُنہٕ ضروٗری أتھۍ وقتَس اَندَر اَمہِ علاوٕ تہِ ہیٚکہِ أمِس کَمزوٗری ٲسِتھ مگر بہتریٖن اِنسان بہتریٖن خانٛدار بہتریٖن لٔڑکہٕ کوٚر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلمن سُہ یُس پنٛنٮ۪ن گَرٕ واجنٮ۪ن سۭتۍ آسہِ رُت یُس پنٛنہِ خانٛدارنہِ سۭتۍ آسہِ رُت آے کوٚرُکھ بیان اگر تۄہہِ مَردٕ سُنٛد کِردار چھُو معلوٗم کَرُن اگر تۄہہِ مَردٕ سُنٛد اِخلاق چھُو معلوٗم کَرُن مَردٕ سُنٛد اخلاق پِرٛژھِو أمۍ سٕنٛزِ گَرٕ واجنہِ أمۍ سٕنٛزِ خانٛدارنہِ پِرٛژھِو یہِ کیُتھ چھُ ژےٚ سۭتۍ وۄتھان تہٕ بیٚہن ییٚلہِ أمۍ سٕنٛز گَرٕ واجہِ أمۍ سٕنٛز خانٛدارٕنۍ دِیہِ بشارت یہِ خبر کہِ یہِ چھُ مےٚ سۭتۍ ٹھیٖک زٲنۍزیو یہِ مَرٕد یہِ خانٛدار چھُ سٲری پنٛنٮ۪ن کِردارَن اَندَر پنٛنٮ۪ن اخلاقَن اَندَر اگر نہٕ یہِ صحیح گوٲہی دِنہٕ واجیٚنۍ بَنے تیٚلہِ زٲنۍزیو یہِ چھُنہٕ یہِ مَرٕد صحیح أمِس اِنسان أمِس خاتوٗنِس سۭتۍ یہِ چھُنہٕ پنٛنِس کِردارَس اَندَر صحیح یہِ چھُنہٕ پنٛنِس اخلاقَس اَندَر صحیح ازدواجی تعلُقات ییٚلہِ یِم بَسَر کَرن اَتھ اَندَر چھِ کینٛہہ حقوٗق یِمَن آسن پَنٕنۍ کینٛہہ راز یِمَن ووٚن اِسلامَن ہُن لِباس اللہکُم وَأَنتُم لِباس اللہُن چھِ اِسلام کِتھ پٲٹھۍ چھُ سَمجاوان اِسلامٕچ فساد بلاغت کۭژاہ چھِ اِسلام کِتھ پٲٹھۍ چھُ سَمجاوان فِکرِ تارُن تُہۍ تہٕ مےٚ یہِ دیٖندٲری یِم رِشتہٕ کیٛاہ حکام یِم پانہٕ ؤنۍ وۄتھنہٕ کیٛاہ حکام ہُن لِباس اللہکُم یۄس یہِ خانٛدارٕنۍ ژےٚ بَنے یہِ چھِ چانہِ خٲطرٕ لِباس وَأَنتُم لِباس اللہُن اے لڑکا یۄس ژٕ أمِس خانٛدار أمِس کورِ ہُنٛد خانٛدار بَنیوکھ ژٕ چھُکھ أمِس کورِ خٲطرٕ لِباس لِباسٕچ مِثال کیٛازِ کٔر بیان اِسلامَن بعضے چھِ جِسمَس اَندَر کَمزوٗری بعضے چھِ جِسمَس اَندَر آسان نۄقُس بعضے چھِ جِسمَس اَندَر تِژھ کانٛہہ کَمزوٗری آسان یہِ اِنسان چھُ دَپان بہٕ نیرٕ ہا نہٕ وۄنۍ نٮ۪بَر تہِ کینٛہہ مگر ییٚلہِ نٮ۪بَر چھُ نیران یہِ چھُ پنٛنِس پانَس لِباس سۭتۍ ڈانٛکان یِم کَمزوٗری چھُ کھٔٹِتھ تھاوُن بعضے چھِ سردی آسان سٲنِس یَتھ سماجَس اَندَر سوسایٹی اَندَر ییٚلہِ سردی چھِ محسوٗس گژھان أسۍ چھِ لِباس ہَنا زیادَے پَہَم لاگان اَمہِ غرضہٕ خٲطرٕ ییٚتہِ تُلۍ پرٛوٹیکٹ مِلہِ یہِ دِی مےٚ پرٛوٹیکشَن یہِ تھایہِ مےٚ محفوٗظ مےٚ واتہِ نہٕ اَمہِ لِباس سۭتۍ نۄقصان کینٛہہ اے چھُ بیان یِمَن دۄن بٲژَن یہِ خانٛدار أمِس خانٛدارنہِ خٲطرٕ لِباس یہِ خانٛدارٕنۍ أمِس خانٛدارَس خٲطرٕ لِباس پانہٕ ؤنۍ یِم تہِ راز آسن پانہٕ ؤنۍ یُس تہِ کِردار آسہِ ییٚتہِ نہٕ سُہ راز نٮ۪برٕ کَنۍ فاش کَرَن وول بَنیٚکھ ییٚتہِ نہٕ سُہ راز نٮ۪برٕ کَنۍ کٕنَن وول بَنیٚکھ خانٛدارنہِ ہِنٛدِس عِزتَس کٔرۍزِ رٲچھ خانٛدارنہِ چھُ یِوان وَنان خانٛدار سٕنٛدِس رِشتَس کٔرۍزِ رٲچھ تِتھ پٲٹھۍ کٔرۍزٮ۪س رٲچھ یِتھ پٲٹھۍ لِباس چھُ چٲنِس جِسمٕکٮ۪ن نۄقصَن چانہِ جِسمٕکٮ۪ن کَمزوٗرِیَن بَنان رٲچھ کَرَن وول ہُن لِباس اللہکُم وَأَنتُم لِباس اللہ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء ابن آدم عليه الصلاة والسلام اسمش حواء عليها السلام اسمش آية كثير تعداد اسمز مرد زنيت بود کرن رجالا كثيرا ونساء واتقوا الله بيوان الرب بيوان الخوطن ويل پروردگار يا رشتشو جوانا یِم زٕ خانٛدان چھُوکھ نزدیٖک اَنان
إمن شو پانه وين مودت توي بخشن مگر ات بخشه يه مودت يه نزدیک انس اندر بنجو خوچن ويل در دربار حضرت الله جل شانه جل ذكره كنس ربس الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا تنس ربس بنجو خوچن ويل يم سنجي ناو سوي تو يم رشت جوغ جوڑن إشن جوين تمين تاغن گري أشون كرارو خاندان تبترلو بريكس خاندان سيد أشون برو خاندان تسرلو كراريكس خاندان سيد إشان جوين تمين تاغن گري إشو تومت تقدير سندر لیخت ذات ذل جلال حضرت الله جل شانه جل ذكر إشو تومت ربن لیخت صدا مي آسي شتو شوال آسي يل كرارو مزبر سو ميون برادر أميس آسي نکاح کارون سانه بهمشیر سویت سبیا جان سویت ایش جای دیتامس مکرر ان خطر ربن کرد ایشن چون تی مین تگن گری اکمز کی ایش ربن ان الذی تساءلون به والارحام ان الله کان علیکم رقیبا ات نکاس اندر ات ازدواجی تعلقات اندر چی کی حقوق سانه همشیر سانه همشیر شو تھاون تمن حقوقن ہن خیال گن حقوق اگز بانین پنس خاندارس خدمت گزار اگز بانین پنس خاندارس خدمت کرن واجی اطاعت تو فرما بردار فرما برداری کرن واجی کلسا فرما برداری بیان کرمس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن یعنی ہم شیرس بظاہر چیز مزفر سے بروٹ کئی بظاہر آسی چیز پنن سردار پنن خاندار بروٹ کئی مگر فإنما هو جنتك ونارك شی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون یوی خاندار یوی مصبر صاحب یوی بدل کا نوجوان پن خاندار نے خاطر جنت بروٹ کئی یوی خاندار پن امس خاندار نے بروٹ کئی جہنم جنت کیا چھو تو جہنم کیا چھو اگر چا امس اطاعت کرت اگر چا امس فرما برداری کرت اگر چا امس خدمت کرن واجی بنے ایک چدی جنت پروردگار هرگان چه امسنز اطاعت کرد امسنز فرما برداری کرد امسنز خدمت کرد اللہ بچین تدی ناری جہنم سندر جائی ذات ذوالجلال حضرت اللہ جل شانہو جل ذکر یس خاندار سنز فرما بردار آسی یس خاندار سنز خدمت گزار آسی امشو بشارت بوزناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا صلت مرأت خمسها يس خاتون پاس وقت نماز پرن واجنیا سے وصامت شهرها بیواس ماہ رمضان چو روز تاون واجن وحفظت فرجها بیواس پنس ہے عزت پنس شرمگاس حفاظت کرن واجن وآطات زوجها بیاس پنس خاندار سن وفادار بیاس پنس خاندار سن زو بیڈنت فرما بردار قیل لها دخلی الجنت من الی ابواب الجنت شئتا امس خاندار امس کور چوکم یون از در بی حضرت اللہ سچیم بینیمس نماز پرن واجن سچیم بینیمس روز تاون واجن سچیم بینیمس پنی عزت اس پنی شرمی حفاظت کرن واجن سچیم بینیمس پنیس خاندار اس پنی سردار اس اطاعت کرن واجن چچی حکم دیون پروردگار جنت کے نوٹ ونی دروازن اندر ایم درواز خوش گسی تمی درواز گس جنت سندر دخل ایمان کوری ایچو امس کوری خطر پیغام ایچو امس سانی کوری خطر پیغام یل چک فرما بردار بینیخ امس پنیس خاندارس چکری عزت عطا دنیا سندر تیتا آخرت سندر تی پروردگار بیا خط چو سانی ہمشیر اس پر خاندار سن ایگا چی پنیس خاندار سندس مالس حفاظت کرن واجی ایگا چی امس اندر جایدادس حفاظت کرن واجی نیاسی یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بیان کر صحابہ کر عرض یہ ایک ناز گزا کی پن خاندار سے اجازت وگر کوئی دیت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ہے کہ زاکہ یس یہ گزا چھو یس یہ اصل سون مال چھو سوشز یوی گزا مطلب گو یہ ایک ناز گزا کی خاندار سے اجازت بگر کوئی شخص دیت یہ چھو امس کوری حق
یہ چھو امس کوڑ امس خاندار سن فرما برداری کرنک حق دیوان اسلام کہ چیز آسی چھے دن گوڑ گیس اجازت آسن پنس سردار سن پنس خاندار سن چگا چکن پنس گارس اندر کونسی انسان اس اجازت دین تو تام یو تام چھے اجازت دی امس شخص اس اندر اسنک پنن خاندار اد سانین گارن چھو کچنس اندر تی یل درواز سانین گارن چھو سارنی کمنن ان درواز یل اگر نہ خاندار نے دوست اس دیوت اندر آسن پت چھو تمس خاندار نے یون ون مے لگ نہ چس نکاح کیا بہ حق نہ چس زندگی بسر کر چ دیوت نہ مینس دوست اس پنس گارس اندر آسن مگر امس چھن پتہ امس کوڑ چھو حکم دیوان اسلام تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تام تروزن نہ کوئی گارس اندر یتام نے پنس خاندار سن اجازت آسی یتام نے پنس سردار سن اجازت آسی اہم ذمہ داری اس امس سان ہمشہرس تو ات پہ کر بہ انشاء اللہ اختتام بیچ آیت اخ اس زڑل چ انشاء اللہ تم تہ کر بہ مکمل تو بس اس کر اختتام لاسٹ نقط لاسٹ ذمہ داری اس امس سان ہمشہرس سگے یہ گس بن پنس خاندار سن شکر گزار اس اکثر سانن بستیان مز لبن چیون امچن بنن سان ماج پنن خاندارن شکر گزار یشن بون یشن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان علم معراج کور مے آو جہنمک زیارت کرناون جہنمک سیر تاز بہ کرناون علم جہنمس مز وچ تعداد کثیر خواتین ہن اور تمن خاتون ہن یم اکثر ناشکر گزار چھ بنی ہم چھ پنس خاندار سن یم ناشکری کرن تم چھ کد لبن پنن جائے پنن ٹھکان جہنم سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون اگر یہ خاندار عمر ہز عمر آسن خاندار عش عشرت کرنا آرام سکون چ زندگی بسر کرنا اک سات آئی آزمائش اک لٹ آو امس امتحان امس سندس خاندارس یل امتحان آو یہ کور یہ خاندار یہ امس خاندارس وطن مے کر وچھاو یدگارس اندر آرام مے حض دعائی آئی سختی یدگارس اندر یہ بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ وجہ امن ماجن امن کورن ہند اکثر جہنمس من داخل گسک گو امس خاطر چھ لازمی ملزوم اے گچھ پنس خاندار سنز بنن فرما بردار تو شکر گزار اگر نہ شکر گزار بنے لا ينظر اللہ تبارک و تعالی الی امراۃ لا تشکر لزوجها کین چھن تمس کن پروردگار وچھن کین چھن تمس خاتون تمس کوڑ تمس زن کن وچھن پروردگار یس پنس خاندار سن نا شکر گزار آس امس کن چھن وچھنے پروردگار گو اگر سانہ کوڑن سانہ ہمشیرن آس رب سن رحمت ضرورت تم بنین پنن خاندارن ہن شکر گزار فرما بردار زحق اسلام کریمت بیان تر حق امس پنس گوبرس امس خاندارس یس امس کوڑ ہن خاندار بن وول گنک حق سو گس یہ گس مہر کرن ادا مہر کوتا کر ادا مہرس اندر چھن امس کہیں تہ ٹارگیٹ اسلامن تھومت بلکہ استطاعت یوتا طاقت آس آز مولوی صاحب لیکھ آس دباؤ دس لچھ لیکھ آس وہ لچھ پتہ ہوت کم تو دت کم اشن کرن کی پتہ چھ بازے پیون کوٹن پہ بازے پیون مردی آدمین پہ نہ حظ یہ اس یوت لفظ مے نہ حظ میول سہ پن حق ٹھ کر تیچان مقرر دہائی ساس چھ طاقت دہائی ساس دے ساس چھ طاقت ساس دے تتہ آو اکس صحابیس ون گھر وچ اگر نہ کہین چھ ششتر واج وچ سی تھائی مہر رسول اللہ صلی اللہ تتہ نہ ششتر واج تہ ون چھم تابند پن ات کر زیس فرمویس اگر ات زیس کرو نہ لگی یا حص چت نہ لگ چانہ گھر واجن تیل کیا حظ کرو نکاح چھ ضروری قرآن چھ یاد سورہ چھ یاد فلان سورہ فستان سورہ چھ یاد مے حظ چھ یاد گس یمے سورہ کرزِ پنہ گھر واجن یاد یمے سورہ کرزِ امس خاتون یاد یہ چھ مہر کرن مقرر محمد رسول اللہ مہر کرو تیچان مقرر یوچان چھ استطاعت آسی یوچان چھ طاقت آسی دویم فرض دویم حق یس امس خاندارس خاندارنی ہن چھ سہ گو امس نان نفقک
انتظام ام سن کھن چنک انتظام ام سن پوشاک کو انتظام چ اس کی پر مٹ ام اس خاندار اس اتام چی مل اس اسن بار اتام چ اس مول ام اس کر نماز اس پوشو پٹ کرنا ون مگر یلی ام اس اکس انجان انسان اس پن بکوٹ کرن حوال پنچس گس پنچے اس کی پر یمین کور مین بکوٹ سے حوال ام پت ذمہ داری امس لڑکس خاصن کیا جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر بیان امس حجت الوداع کس موقع پہ ولہن علیکم رزقہن وکسوتہن بالمعروف عورتن ہندس معاملس اندر خاتونن ہندس معاملس اندر خوچو پروردگارس اور اہند رزق کرو تت پٹ انتظام اہند پوشاک کھن چن خوراک کرو تت پٹ انتظام اس بالمعروف زندگی اندر امس ضرورت آس زیادہ میں اسلام چن دپن تو تھو دہی گر دان دہی گر رشتہ دہی کباب اسلام چھ دپن اس امس کھن چن ضرورت اس امس لاگن ضرورت ث تھو امس مہیا چ کری خیر عطا پروردگار لاسٹ آیت یا ایھا الذین آمنو آمنو تقوا اللہ وقولوا قولا سدیدا ایمان والو تہ کھوچو پروردگارس ارشت کرن والو تہ کھوچو پروردگارس وقولوا قولا سدیدا بے بنو قول سدید کرن والو پوز کلام کرن وے پوز کلام نش مراد مے ون گوڑے یل گوبر مول چھ یون امس کور مول سنس گارس اندر اشو پنن کور نمبر چھون نہ حج اش مے گارش کور ایمانن بہ گارو کبس مگر یہ کلام گس ام سن زبان نکاح بروٹ تے نکاح وست تے نکاح بعد تے روزن ہوئی کلام کوئی کو قول سدیدہ یم مہد سو انکنس نکاح وی چوک مقرر کرن مہد کیا چھ کرن لڑکہ دپن ببن لڑکیوں لڑکی ہند فرما بردار ام سن خدمت گزار کور دپن ببن خاندار سن فرما بردار تو اداد گزار یہ مہد گس برابر تا حیات تہ زندگی اندر روزن یہ گو قولو قولا سدیدا یل تو کلام کرو ات رشتہ سندر تی گس آسن پوز کلام اقولو قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم یل تو اصلاح کرو پنن اعمالن پنس پانس تو کرو مغفرت تو اندن گنہن مغفرت کرن اول ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر فمن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما یس اطاعت کر رب سنس یس اطاعت کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنس مطلب گو اس نکاس مزد بین اطاعت گزار رب سن دربار اس نکاس مزد بین اطاعت گزار در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقد فاز فوزا عظیما پز پر چھ سو کامیاب بلکہ بڑ کامیابی لب تم انسانن یم اطاعت کر ربس یم اطاعت کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس گو اش حکم یون کرن نکاس اندر بنو اطاعت گزار رب سن دربار اطاعت کرن ول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اطاعت کرن ول بنن یم نکاس اندر اطاعت تھاین ملوج نظر رب سن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات نکاس چھ ونن کامیاب نکاح پروردگار ات چھ ونن بڑ کامیابی رب پتہ کتہ ہیکہ ات نکاس اندر کمی ایسہ نقص ایسہ یا کمزوری ایسہ اللہ تعالیٰ اس کرو دعا ات نکاس کرن کامیاب ات نکاس کرن کامیاب تہ کامران پروردگار امن دشونی بوچن کرن کامیاب تہ کامران پروردگار اچھ کی شاہد یم اس یتنس لیکھے تم چھ نبر شاہد تو تم تشریف یمن اندر سون برادر عاشق صاحب تم تین مسجد اندر تشریف ان شاء اللہ تو اس کرو ایجاب قبول شروع ان شاء اللہ تعالیٰ تاز اصل اس نکھک چیز ضرورت آسان واز پڑھنے چن مجلس نکاس اندر ضرورت تیچا کہ البتہ امی چیز خطر ضرورت تاکہ لڑکس دمو ہیس امس کوڑی دمو ہیس کہ ژے کس ذمہ داری چھ اسلام تھمچ ژے کس ذمہ داری چھ اسلام عائد کرمچ تو سی ذمہ داری یاد پاون خطر امس لڑکس یا امس کوڑی بروٹ کن یہ وازو نصیحت یون کرن تو اصل چیز ایجاب قبول یوتام نہ ایجاب قبول گسہ توتام چھ نکاح قابل قبول آسن کی توتام چھ نکاح صحیح کی تو انشاء اللہ اچھ یت مجلس اندر یعنی یم اس لڑکہ سن طرف نہ کہ تم چھ پانے یتین بنفس نفس موجود اچھن یہند ولی سنز وکیل سنز ضرورت کی تو یم چھ پانے بنفس نفیس موجود البتہ یمن چھ شاہد ز تت اندر چھ یمن پن برادر عاشق حسین میر صاحب تم چھ نبر تو تم انن جلد انشاء اللہ مسجد شریف اندر تشریف تو بیش یمن ریاض احمد شیخ صاحب تم چھ یتی انشاء اللہ تعالیٰ تو یوتام ان تو انشاء اللہ اس کرو ایجاب قبول شروع انشاء اللہ
توتامت کرو دوہی اللہ تعالی کرن یت نکاس برکت امن دشوانی بوزن کرن کامیاب تے کامران پروردگار امن کرن مائی محبت عطا تمام عالم کین کوڑ انسان تمام عالم کین گل انسان یم بے نکاح چھ تمن کرن صالح تو نیک جوڑ عطا پروردگار یمو کرمت چھ رب کرن تہندس نکاس کامیاب تے کامران تمن سار نے ہمشیرن کرن ڈک پورا راتا سانے ہمشیر است کرن ڈک پورا راتا یمن ہمشیرن وریون اندر سختی چھ پروردگار اس سختی کرک دور وریون ہنس سختی کرک دور پروردگار من چھ سارے کوڑے کرو پننے گھر آباد پننے ڈیر آباد تے انشاءاللہ عاشق سبون تشریف تے اس کرو انشاءاللہ تعالی شروع اللہ تعالی سند یسن سے یز نجوک تاریخ 17 May 2023 بروز بدوار بمطابق 17 شوال 1434 ہجری شام 6 بجے پر لوجس مجلس نکاح انشاءاللہ تعالی ام خاطر شروع ساری گوا انشاءاللہ تو یس اس یہ مجلس نکوچ محفل چ یس یہ مجلس چ اس منعقد کرن اس اس کرن جامع دار السلام جمعیت اہل حدیث برہ سندر چھ سہی انشاءاللہ تعالی تو بہ کر گزارش یم اس بچی ہند طرف چ وکیل تم چھ غلام قادر ڈار صاحب انشاءاللہ تعالی تو یمن تشریف برونہ کن انشاءاللہ تعالی یم چھ برونہ کن غلام قادر ڈار صاحب ولدی عبدالرحمن ڈار ساکن ابراہ تہن بچی سبیہ جان دختر محمد اکبر ڈار ساکن ابراہ ام سند نکاح چھ اس کرن پنس برادر مظفر احمد میر ولدی غلام رسول میر ساکن اکراڑ اللہ تعالی سن یسن سوئی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن طریقہ مبارک سوئی با ایواز مہر 40,000 نقد 81,000 شہت بشکل زیورات یعنی ٹوٹل چھ یوان 1,21,000 تہ شہت روپیہ نقدی و جنس ہیتھ تو اس چھ تہن بچی سبی جان دختر محمد اکبر ڈار ساکن ابراہ سند نفس مظفر احمد میر ولدی غلام رسول میر ساکن اقرار سندس نفسس من بخشان کیا تو چھو بخشان تو چھو بخشان تو چھو بخشان الحمدللہ تیم تو گوا چھو عبدالسلام ڈار ولدی عبدالرحمن ڈار ساکن ابراہ تو دویم چھ مشتاق احمد بٹ ولدی غلام احمد بٹ ساکن ابراہ تو چھو چھ موجود تو چھو گوا تو چھو گوا تو چھو گوا الحمدللہ اللہ تعالی کرن ات نکاس برکت عطا تو پنس برادر اس مظفر احمد میر صاحبس کر گزارش انشاءاللہ تو امن تم چھ کی پت کنس مظفر صاحب انشاءاللہ تعالی تہندس زوجیتس من چھ اس پنہ ہمشیر سن نفس سبیہ جان دختر محمد اکبر ڈار ساکن ابراہ سند نفس با ایواز مہر 40,000 نقدی تو 81,000 شہد بشکل زیورات یعنی ٹوٹل چھ 1,21,000 شہت روپیہ سمن نقد و جنس کیا تہ چھو سان امس ہمشیر سن نفس پنس زوجیتس من قبول کران تو چھو قبول کران تو چھو قبول کران الحمد للہ اللہ تعالی ہن کور یت نکاس کامیابی عطا انشاء اللہ تعالی تو تم گواہ چھو اک چھو عاشق حسین میر صاحب ولدی غلام رسول میر ساکن اقرار تو دویم چھو ریاض احمد شیخ ولدی عبدالرشید شیخ ساکن آڑسو تو دنوئی چھو گواہ تو چھو گواہ تو چھو گواہ الحمد للہ تو بچی ہند والد صاحب چھ یتنس کی تہند طرف چھ بی ڈار صاحب انشاء اللہ تعالی تو پن طرف چھو تھی امس بچی ہند نفس سنس برادر سندس زوجیتس اندر قبول کران تو چھو بخشان تو چھو بخشان الحمد للہ اللہ تعالیٰ کرو دعا پروردگار کرن یت نکاس کامیاب بارک اللہ فیکما وجمع بینکما بخیر اللہ تعالیٰ کرن یمن خیرس پہ جمع یمن کرن خیر و برکت عطا یت نکاس کرن کامیاب تو کامران رب کائناتس کرو زار پار یمن دشوانی خاندانن کرن آباد یمن امس سانہ بچی کرن آباد سانہ امس ہمشیر سان سارنی ہمشیرن کرن آباد یم باقی کور بے نکاح پروردگار منجا اتھ ہت چھ پرارن چانہ دربار نیک تو صالح جوڑ کرو خطا یم لڑکہ پرارن نیک تو صالح جوڑ کر خطا یمن سوز میں چتر با عزت دستار کر خطا یم کوڑی مال تمن کر برکت عطا کوڑی مالن کر یاری گبر مالن کر یاری پروردگار یم بیمار تمن سو شفا یم ہسپتال اندر بیمار تمن سو شفا یم یت مجلس اندر بیمار تمن سو شفا یم یت مسجد آباد کرن ول تم کر خابات یم یت مسجد تعاون کرن ول تم کر خابات یمو یت مسجد ون ختم چ تعاون کرمت ون ختم چ مدد کرمت تہن سو مدد تھا پن دربار قبول اوتر جس ایک پن برادرن زمین کیا اس اس پارا یت حمام خطر سکر فرام پن برادرن پنس مالس ماجی مغفرت خطر یم زن اتی دفن چھ پروردگار اسمگو رب جنت الفردوس کرو خطا جنت اعلی مقام کرو خطا رب جنت الاعلی مقام کرو خطا اے رب انس سنس برادرس چھ کمی ٹائم کیا ریت بروٹ
پنی والدی محترمہ گزریمس یم دنیا درامس پروردگار اس کرو زار پار رب جنت الفردوس کرو ساتا جنت گالا مقام کرو ساتا کروٹ کروٹ کرو مغفرت رب جنت کے اعلی مقام اندر کرو جائے جنت کے اعلی مقام اندر کرو جائے یم گام کے نموات انسان سانن رشتہ دار انسانن یارن دوستن سانن گرن اندر یم تی ون ختم اموات چدرمی تم انصار نسان عالم اسلام کے نموات انسان یم اسپانی محترم ابو جی چھ یا یپر چھ صاحب سب باقی یم میڈیا پرسن یم چھ رب سن خدمت کرن رب سن رضا خطر اللہ تعالی کرن پن دربار قبول یہ خدمت تین پن دربار قبول اللہ تعالی اس کرو زار پار یہن یہندن قدمن کر روش رب یہندن قدمن کر روش یہندن عیالن کر روش یہندن عیالن کر روش یہن سے پریشانی سانی پریشانی کر دور پروردگار سانن گرن ہنس پریشانی کر دور سانی ہم تگم کر دور سانن والدینن کر عزت عطا اس بناو پنن والدینن خطر صدقہ جاریہ رب اس بناو پنن والدینن خطر صدقہ جاریہ رب کائنات ایمن والدین گزرے میں تمن کر مغفرہ جنت الفردوس کرو خطا جنت کے اعلی مقام کرو خطا والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ